غريب آباد جون ناريون. او ماستر، خدا جي واسطي، خدا جي واسطي اها ڀاڄوڪڙ رن مون کي نه کپي. گهڻا ڀيرا چيو ٿي مين ته اها پاٺي جي ڄاڻي نه کپي، نه کپي. اهڙو چنبو بوٺارو هڻندوسانء جو ٻوٿ سڄو چٻو ٿي ويندي. منهنجي معصوم ڀاڻجي کي تون ڀاڄوڪڙ ٿي چئين، پنهنجي ڀيڻ کي نٿي چئين. جيڪا بنا راڄ ٻڌائي ظفر سان لائون لهي ويٺي آ. ڪني رن اهڙو چنبو هڻندوسانء هن ماٽين کي پڻ ڀاڄوڪڙيون پاڻ وري اسان کي ٿي چئي ڀاڄوڪڙيون ڀاڄوڪڙيون ڪنيون رن. پر منهنجي هڪڙي ڳالهه ٻڌ. آخري ڀيرو تون وڃيس، جي پيسا نه ڏنئي نه ته پوء هن ظفر جو بلو مان پاڻ ڪندس. ٺيڪ آ سائين، مان آخري ڀيرو به ڌوڙ پائي ٿو اچان. ها وڃ وڃي ڌوڙ پائي وڃ. تون ته الزام هڻندي دير ئي ڪانه ٿو ڪرين. ڇا ڇا توکي مون تي اعتبار ناهي؟ جنهن سان زندگي گذارين ٿو توکي ان تي يقين ناهي پر جنهن توسان هڪ منٽ جي لاء ڳالهايو آ ۽ توکي ان تي جلدي ۾ اعتبار به اچي ويو. ڇو نه ڪيان؟ ڇو نه ڪيان؟ ڪنهن کي آخر ڪيئن خبر پئي ته هي نمبر شبانه جو آ؟ ها؟ ۽ مٿان وري تون چوين ٿي ته مان ڪنهن کي ڪونه سڃاڻان. شبانه مون کي جلدي ٻڌاء. مان چوانء ٿو جلدي ٻڌاء منهنجو رت ٿو ٽهڪي. چيم نه ته مون کي ڪا به خبر ڪونهي ڪا. توکي هروڀرو جهيڙو ڪرڻو آ ته ڀلي ڪر. غريب آباد جون ناريون، غريب آباد جون ناريون. ڪوشش ڪر، مان به توکان سوا جيئڻ جي ڪوشش ڪيان پئي. نه نه مون کي ڇڏي نه وڃ شبانه، مس مس ته تون ملي آهين، منهنجي اڌوري زندگي مڪمل ٿيڻ لڳي آ. شبانه مان توکان سوا مري ويندس، مان سچ ٿو چوان مان توکان سوا مري ويندس، مون کي ڇڏي نه وڃ، هل گهر هل. شڪ جي دنيا مان نڪر، سوچي سمجهي فيصلو ڪر، ڪا تڪڙ ڪانهي ڪا. مان رات هلي وڃان ها، پر ڪانه ٿي وڃان ۽ سڀني تي شڪ ڪرڻ ڇڏي ڏي، پوء مان سوچيندس. توبه اڃا جهاتيون پائي ڏسين ها، جهاتيون پائي ائين در جي ٽنگڙن مان. الله جي ڪيل اٿي سڀائي، الله جي ڪيل اٿي. اڃا ڪاٿي ڳالهه آ؟ اڃا ڪاٿي ڳالهه آ؟ تو سان به ڪاٿي ڳالهه آ؟ اڃا جتيون گسائيندي، اڃا ڪٿي پئي آ ڳالهه؟ نه هتي سڪون اٿئي نه هتي سڪون. مئا روح رلندا، اها ڏائڻ، اها ڏائڻ، الله ڪندو رلائيندي. الله سائين ڪو رلائيس. پيارا ڪانا، تون پنهنجو ڇوڪرو هٿن مان وڃائي چڪو آهين، هڪ خسيس ڇوڪريء جي ڪري، جيڪا تنهنجي ذات واري آ ۽ مائٽياڻي آ. ان لاء تون جوابدار آهين. سر وت آهر مون مائي سڀائي کي منٿ ميڙ ڪئي. جڏهن هو مڙس جي نٿي مڃي ته مون جمعدار جي ڇا مڃيندي؟ انهيء ڇوڪريء جي عشق ۾ هن الائي ڪهڙا ڪهڙا ڏوهه ڪيا آهن. خبر اٿئي ته الائي ڇا ٿو چوي؟ سر هي چوي ٿو ته هن شريف تي حملو نه ڪيو آهي، هن ڪيو آهي ۽ مڃيو به بيٺو آهي ۽ ڪيس به داخل ڪونهي. سائين ٻيو ڪير هجي نه ته رڪ وري جي لالچ ۾ هڻي ٿاڻا ڪڍي وجهون، پر ڇا ڪيون هي ته پنهنجو آهي نه. نه نه سر ائين ڪونه هوندو، اهو نشي ۾ هوندو، اهي هوشمندي جون ٿوري ڳالهيون آهن. ڪجهه آهي سائين پيارا خان، جي پاڻ نه هوندو ته ڪير هوندو؟ دلاور هوندو؟ سائين توهان به ڪمال ٿا ڪيو. ڀلا دلاور هاڻي ڀاء تي حملو ڪندو، سو به نصرو جو پٽ. اهو ئي ته مان به چوان ٿو پيارا خان، پر مون کي سمجهه ۾ ڪونه ٿو اچي ته آخرڪار اسلم ڪيئن ٿو اهو ڏوهه پنهنجي ڳاٽي وجهي. اهو ڪو ان شوريء جو وڏو چڪر ڪونهي نصروء کي ڦاسائڻ لاء پيارا. ائين وري سائين ڪيئن هوندو؟ هي ته گڏيو وتندو نصروء جي ٽولي سان ۽ ڇوريء ۾ اهڙو افعال نظر نٿو اچي. اهو مان نٿو سمجهان سائين. ڪجهه هوندو پيارا خان، نه ته ايڏو وڏو الزام اسلم پنهنجي سر تي ڪيئن کڻندو؟ سر توهان چئو ٿا، باقي مون کي يقين نٿو اچي ان ڳالهه تي. هوندو ڪجهه. پرچائڻ آيو ظفر خان. آيوس پر وئي ڪونه. هه عشق جي شادي آ. هو مون ته مريس ٿو مري ۽ هي هي پڇيس ئي ڪونه ٿي. بابو توکي به ته پرچائڻ ايندو آ. هو ته نرم دل آ، حساس ماڻهو آ. اڪيلو ٿي ويو هوندو. ها تون ائين ڪر تون ڪپڙا ويڙهي رک ته مان ڏسان ٿي شبانه کي. جي وئي ته واهه واهه نه ته پاڻ ٻئي هلنداسين. ائين اڪيلو ڪيئن ڇڏيانس. ويچاري جون اکيون ئي ڏرا ڏئي ويون آهن. تون ڪپڙا ويڙهه. ڇو نه وئين؟ آيو هئي نه پرچائڻ. تون ڪهڙو پيار هئين هن جو، ائين ڇڏي هلي آئي آهين؟ مائي، اهو منهنجو ۽ منهنجي مڙس جو معاملو آهي، تون ڇو ٿي دخل ڏين؟ بلي، ڄڻ منهنجو ڪجهه لڳي ئي ڪونه، خالي تنهنجو ئي مڙس آ. پهرين زال آهيانس آئون، نڪاح ٻڌي زال آهيانس. جي اهڙو لاچار اٿئي ۽ سمجهين به اٿي ته وڃي پنهنجو گهر وساء. منهنجي مرضي آهي، تنهنجو ڇا وڃي؟ هر هر چوين ٿي ته منهنجو ڇا؟ گهر منهنجو، مڙس منهنجو. اها پيار رتي تنهنجي آ ته ڪا وڏي ڳالهه ڪونهي. اجها اها پيار رتي اچي پرتي رب کي. منهن ميرو ڪري اچي ويٺي آهين. گهر هلائڻ تنهنجي وس جي ڳالهه ناهي. هلي وڃان ها، تون به ته وڃي ٿڪي آهين نه، توڏي به ته آيو هو نه. پوء ڪهڙو ڀڳي آئينء سندس پويان؟ اها تنهنجي مهرباني اٿس جو باهيون سڄيون منهنجي مٿان پيو ٿو ڪڍي. مان ڪا نڌڻڪي ناهيان. مان ڪا نڌڻڪي آهيان؟ ڀلي ته مون لڇي لوڙي پيار ٿو ڪري، قرض کڻي پيار ٿو ڪري، گهر ۾ لڀي اٽو کائڻ لاء ڪونه، قرض کڻي ٿو عشق ڪري، مون ٻڏي نٿو مري. نيٺ ايڏي اها چپ ڇو ڌاري اٿئي؟ منهنجو ته هانء ڦاٽي پوندو. ٻيو ڪير آهي هتي؟ تنهنجي اها چپ ته مون کي ماري ڇڏيندي. ها پٽ، ماء سان ئي ڳالهاء، ان سان سور سلي. ڪجهه پنهنجي دل جو بار هلڪو ڪر. هن جي دل جي بار جي مون کي خبر آ پيارا، پر تون الائي ڇو پيو بي خبر ٿين؟ اها ڇوري عذرا من ۾ ويهي رهي اٿس، جو هن کي پنهنجي ماء به وسري وئي آ. هن جو علاج رڳو تو وٽ آهي پيارا. زرينا محبت کي روڳ ڪرڻ وارا جلدي ٿڪجي پوندا آهن. شايد هي به جلدي ٿڪجي پيو. اهي پوليس واريون ڳالهيون مون سان نه ڪر پيارا. هن جو علاج ڪري اها عذرا وٺي ڏس ته سرهو ٿئي. مان ته زرينا هڻي هڻي بيهي رهيو آهيان. اڳيان ظفر ۽ مائي سڀائي ته مڃين نه. تنهنجا ويجها مٽ آهن. تون چوين ڀلا مان ڇا ڪيان؟ منٿ ميڙيون ڪيون ني، نياڻيون وٺي هلون ني. اهڙيون به ڳالهيون مون سان ڪندو ڪر. محمد علي صوبيدار سان نه ڪر ته واجهه وجهندوئي ڳچيء ۾. اهو واجهه ڇا وجهندو؟ مان ڪلهه به ان جي وٺ جو نه هيس ۽ اڄ به ان جي وٺ جو نه آهيان. بس پتويء کي ٽاڪو ڪونهي. بابا! سچ پچ ته مان ذرا ذرا ٿي ويو ٽٽي ويو آهيان. اهي واجهه مان پنهنجو پاڻ تي وجهڻ ٿو چاهيان. مان چاهيان ٿو ته نئون ٿي ڄمان. مان هٿ ڪڙي ۽ پڪڙي نئون ٿي ڄمندس بابا. مان جيل وڃڻ ٿو چاهيان. مون مارڻ ٿي چاهيو شريف کي، بچي ويو. مون هن جي مٿان خوني حملو ڪيو، بچي ويو. هاڻي مان پاڻ سزا ڪاٽڻ ٿو چاهيان. آهي ڪو، آهي ڪو، مون کي هن ڪيئي جي سزا ڏي، مون کي هن ڪيئي جي سزا ڏي. پيارا، پيارا. خدا جي واسطي منهنجي پٽ لاء ڪجهه ڪر. هڪڙو ئي ته پنهنجو پٽ آهي. جي هن کي ڪجهه ٿيو ته پنهنجو ڇا ٿيندو؟ وڃ منهنجي پٽ کي ڪنهن پير وليء کي ڏيکار هي وٺجي ويو آ. هن جو علاج ڪراء. پيارا خدا جي واسطي ٻڌي نه ٿو ڇا؟ ٻوڙو آهين ڇا؟ مان ٻڌان به ٿو، سمجهان به ٿو ته پهريون دفعو زندگي ۾ دل سان سچ ڳالهايو آ. هن جي ماٺ ۾ هن جو اندر شامل آ. ڏسجانء، ڏسجانء تون، هن کي مان سزا ڏياريندس. پيارو جمعدار خان، مان پنهنجي قانون جو ڳاٽ اوچو ڪندس. مان سزا ڏياريندس، ڏسجانء. مون شبانه تي هٿ کڻي وڏي غلطي ڪئي آ. مان پنهنجي پيار کي پاڻ بي عزتو ڪري ڇڏيو. مون کي ائين نه ڪرڻ گهربو هو. پر مون به تڪڙ ۾ ڪجهه سوچيو ڪونه ۽ ائين ئي شبانه تي هٿ کڻي ڇڏيو. نه ظفر تو غلط ڪيو. تون غلط آهين. اندر اچان يا اتي ئي حوال وٺندين؟ اتي ئي حوال ڏي. مون کي سڀ خبر آ ته ڇو آيو آن. نه نه اندر وٺي هل، من ڪنهن کي رحم پوي. تنهنجي پاران من ڪوئي ڪجهه جمع ڪرائي نه ٻه ٻه شاديون ڪيون اٿئي. ڏس مون، اڄ مان پنهنجي آپي ۾ ناهيان. تون هتان هليو وڃ. مان رئيس کي پاڻ ئي پئسا ڏيندس. پئسن وٺڻ مهل ته بابا جي جي پئي ڪئي. مان به رئيس جي پئسن مان وڏو تنگ ٿيو آهيان. چوان ٿو ته هيء جاء کپائي به پئسا ڏيانس، پر تون اڄ وڃ. رئيس چوندو آهي ته اسان پنهنجي پئسن کي ٿا ڳالهايون، تون وري اسان جي پئسن کي ٿو ڳالهائين. عجيب زمانو اچي ويو آهي. واهه واهه سائين. يار خدا کي مڃ، خدا کي مڃ تون هتان وڃ. منهنجو اڳي ئي مغز خراب لڳو پيو آهي. توکي ٿو ڏسان نه، ڄڻ نانگ کي ٿو ڏسان. هاڻي وڌيڪ منهنجو مغز خراب نه ڪر، وڃ هليو. مغز ته منهنجو به رئيس خراب ڪري ڇڏيو آهي. روز ٿي ٽان ٽان پئس. مان به بابا اچي اچي صفا ساڻو ٿي پيو آهيان، ڇا ڪيان؟ هن جا مون رڳو تنهنجي وياج جا پئسا لٿا نه ظفر خان، پوء به ڪمائي. ظفر خان، رئيس چيو آ ته ڌيء کپائي به پئسا ڏي.